ءَ چہ زیبا کنگی ایں۔ تو اے کمتر کتا یلہ داتا۔ تشبیہ بھی ہنر ہے۔ فصاحت و بلاغت معاملہ سرا بھی قاضی سرا گفتگو بیت کت کاں۔ آئی ءَ را ما اے زاویہ ءَ ہم چارت کت کنیں۔ دل وش کنگ ءِ ہاترا ما مضمون ءِ حساب ءَ ہم چارت کت کنیں۔ تو مثلاً آئی ءَ را بھئی، بیت کت کاں، انی تو خیال بکن کہ تو مولانا روم سرا تو وہدے کہ مثنوی بنیاد ءَ کہ وہدے کہ گپ بی، تو تصوف یک مضمونے نا۔ قاضی کہ تصوف آ، مطلب نہیں، قاضی کہ مضمون تو باز ہے۔ ٹھیک ہے، کمار جائے دو دروازگاں کجا چہ گوزے، وتا کنے ایرجی یا زمانگا چہ گوزے، یا آستیا بیمار وتی جند شارگا، قاضی نماز جائے ہدا، تئی ہدا نئے۔ تصوفی ہے، اگر وجودیت بھی ہے، بلے یہ دوئیناں میں شعری بنیاد ءَ چون کسے چارے، استعارہ بنیاد ءَ چون کسے مانا کسے کنے، اے اہم بھی، اے اہم بھی، اے ضروری نہیں تو یعنی پلانی یا سر من از نالہ من دور نیست، لیک چشم و گوش را آن نور نیست۔ نا، مطلب معنی اے شعر اگر مثنوی حسابا مولانا روم چارگ بی، یک معنی و ایشی تصوف ہے، بلے فنی حسابا کائے اے شعر کوان جاگہ اوشتاتا۔ ازم حسابا کائے اے شعر کو اوشتاتا۔ قاضی ءَ را ما ازمی حسابا نی کسے بچاریں، یک برے ما وتی بلوچی شعری روایت اے نہیں کہ اودا اپیتگ و آلکو چیچو اتکا۔ اپیتگ و آلکو چیچو غلام حسین شوہاز کے راہ کسی کے نیست۔ سید ہاشمی کے راہ کسی زمین ڈگار کسی است۔ گلخان نصیر کے زمین ڈگار، بشیر بیدار کے بھی است۔ ملا جیار ءِ کرا بھی است۔ یک تو وتی زمین ءِ ڈگار ءِ کئوش پلانی پلانی ءِ چی گوشگا ئے۔ اودا آ ٹرینڈ تو گوشگا ئے چون؟ چچو امیج سازی کسے کنگا ئے، چچو استعارہ پیدا کنگا ئے، چچو سمبل کسے پیدا کنگا ئے، اور تو وتی استعارہ وتی ربیتا چہ جدا یک انچیں چیزے آورتا کہ من سرپد بباں کہ نوکیں، اگر نہ تو پاکی آرٹسٹ بوگ، شاعر بوگ دے کمال آئی چی بھی تو کت کن۔ کسی بھی شاعر بھی تو کت کن۔ بھئی، کتاب کسی اتکا تقریب رونمائی بوگے، و مئے پیم چار سنگت ہمراہ رسی، آ بارے آسمانا کجا بارتی سر کرتے، تو پدا چار تو شے، یک شاعرے تو درویش چے تو کا۔ آنے کہ چدو ساری گوشگ نہ بیتا، ای رنگا یہ گوشگ نہ بیتا۔ History maker Balochi.